ساعات شعات غينو كاب استوديو اير تي في زينا ومسنادونا فيلم مالنا زغبركم تعذبنا كم تمسيو نلو محامس عصرت وحرر لكات استدالو هاجراون زينا تحيزلكم قريبا لكم نمكتالكم بخبر زعد من مصاهم تصنح ميكا على حدكم فيلم اجن بكنت وتاتو فيلم لومي ابي زوباتات ماكلن صوبا سيمناو كحي بحر مستقبر مرمراتات عصوت وحرر زيكاتات بكورونا فايروس ملكافهم ترغاغيصوم نزر حرشا مرز زر دنش زمسكن مرتي يب كم زلو قليصوم ابينو زوباغين داز ركب هاغراوي حروم حزاتي اب صبو كنتات كم زركب تقليصوم ابزيناتات وصاي مراحتي تشاينا امريكان فلامينا تليفون زرب اكايدو منغستي جرمن ملكفتي حدش جر كوفيد 19 تعبلال لبداب هاغورو كم زخون حبيروم اب مالين معسكر عقاب سلام سراوت حبرات هاجرات علامات قبر متقعتي تخايل زرزر زينا فلما حابريتا كاب نسطعنا لو معسرتو حدا لكاتيت اب موشبي ماكلات زوباتات ماكلن سيمناو كيح بحرم بستقبر ناي لابراتوري مرمراتات عصرتو حدا زيكاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصوم كابزيوم شومونتا بموشبي ماكلات اسمرا زوبا ماكل سلسه دما بزوبا سيمناو كيح بحري مالت كلتا باصع حد دما ابنا افات عقيبهم زصونحيهم زي كمزيلن كولا هوسبيتالات زوبا سيمناو كيح بحري كنكن كغبرلهم زصونحو 4 زيكاتات حاويهم ننابيتهم تفانيم الله بز مسرت طقلالا قصري بكورونا فيروس تولفو زيكاتات كساب لومي 2429 بصيحلو 1828 كابزيوم حاويهم زتفانو شوعت بموت زتفريو 594 دما غنا اب هوسبيتالات تعقيبهم زركوبيهم نسر طعنا عصرتو حدا لكاتيت 2021 نابي كالزينا مسنسقرم نسر حرشا مرزر دنش اب ملهاجر نمبصح مقدي ابنتوين حرسوت بزغبر زلو صعري كاب هكتار كساب 300 كاب 300 كساب 400 كونتال نات حبس اب مخباتو توت چوبوت فرير كبكم زلو قليصوم بزعبا زنستدالو صبصاب دانيال غبرو كاروبوي ሚኒስትሪ ሕርሻ ምሩጽ ዘርኢ ድንሽ ኣብ መላእ ሃገር ንምብጻሕ ዝገብሮ ዘሎ ጻዕሪ ኣብ ምኽዕባቱ ተጭቡጥ ፍረ ይርከቦ ከም ዘሎ ገሊጹ ህዝባዊ ርክባት ናይቲ ሚኒስትሪ ናብ ኤሪና ብዝለኣኾ ዜናዊ ጸብጻብ ኣብ ዞባ ማእከል ኣብነታውያን ሓረስቶት ካብ ሚኒስትሪ ሕርሻ ተቐቢሎም ዘባዝሕዎ ዘለዉ ኤሌክትራን ባረንን ዝተባህለ ምሩጽ ዓሌታት ድንሽ ጽቡቕ እቶት ይህብ ከም ዘሎ ሓቢሩ ኣብ ቤት ጽሕፈት ሕርሻን ዞባ ገላ ነፍሒ ሓላፊ ኣሃዱ ልምዓት ቡቕሊ ኣቶ ኣማኒኤል ወልደጽዮን ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣተግበርቲ ናይቲ መደብ ዝኾነ ሓረስቶት ምሩጽ ዘርኢ ድንሽ ቅድሚ ምቕባሎም ብዛዕባ ምሕደርኡን ክግበረሉ ዝግባእ ክንክንን ግቡእ ስልጠና ከም ዝወሰዱ እዚ ድማ ኣብ እቶት ዓብዪ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ ኣፍሊጡ ካብ ሓረስታይ ናብ ሓረስታይ ይፈላለ እንድዩ ካልእ እውን ኣብቲ ምድኳዕ ኣብቲ ናይ ምክትታል ናይ ባልዓትን ናይ ሕማማትን ኣብቲ ምጥቃም ናይ ምሩጽ ዘርኢ እኳ እቲ ኻበና ስለ ዝወስዱ ፀገም የብሉን بحافش خنرأ خلنا قنتي أتوت خنرأ خلنا خاب كل 250 كساب 300 كنتال أبي هكتار نركب مالتي كبابا زحتي زرق دنش زخانه حرستاي موسى قبر مسكال بوغانو قراتو سالا بقبو استدوكوعن مكيار زرقت زحمراتو وهو دا قباب مكال خال بالعز سالا استتقمن أبزو وانزي زمسكان أتوت كحفز كم زباقع أبريهو بتي استوحابنا ما يند حرشا دقف مستي نغيرنا تمكرو عزينا تامي بلنا لنا نحنا تعويتنا هنا نولا زي كم زيلون كله اتي نخبازع استعدل مروء زرق دنش صبغ توت سلز تحفصو نزمت وقت زقلقل اخولن بوقعن زرقي كزينهم كم زلو حلاف بيت صحفة حرشا ونو زبا قالا نفحي اتو هبت مريم امنا يقليسو ببزحت رايزي خونه بمقارتو بتحستون بلوص كم مخانو حزبون كم زفتو حرستتناون فتيمو بتاعصافي يبازحو سلازلو حرستوت غراوتم دوكيعم على ساليسوم دلوات كوينم كل جزء نزيد نشنا بتعم تبهاج كوين الله. أبستفلالي كبابيتها تجرنا زركبوا أبنتان حرستات زاد اللي كنكم بمقبار كاب هكتار كاب 300 كسب 400 كونتال دنش كم زرخوبي وتحبرت هذا نصر. تزبازح زلو مروء زر دنش العلم أذا وتحسته زلوا كم أون حماماتهم بالعة نزصارة برأس مخانو أبحث يروان ربح مهرتي كم زحفصو زحبر من يسترح الرشا حرستات بقبوك تقاملون من زي تفلت أزري كم متكام كأطبون تصوعوا أبي زوبا ماكل تعنا تريت بمحاز هبو مرتي كمن ببالك 3 صنحنت فتاتا تبابعو تيتي ركوب كم زلو يزغلاص وكيل رينا يوناتان عبين زدالو تصصاب ياقوب غبرتنساي كغربوي
أب زبا ماكل تعنا طريت بمحاز مهرت تصبا سغا معرن انقاقحن نمعباي عتب تعرتاتي كير كمزلو حلافه ጨንፈር لمعات هبت انسسا اتو فساي تسفاصيون حبيروم نزع لامازين موقع اتي ጨንፈር سلطانات بموداب كمون نطري زيت قحوماتن بالعتن نمكلخال كتابتن فوسان بمهاب مهرتي بمطنن عينتن نمعباي ككاير وصنح صعري زتبابع فرير كبو كمزلو اتفساي غليصوم تعنا طريت نمحلاو أب كلتا شحن إسران أسات كلتا 276 شح تريد كم اتخذبام لعل كلتا 208 شح تريد دما حفشاو حكمنا كم زرخبات قيسو دما عدلا زمناوي نايت صبا كابتن مسرح زمناوي مدقالن يغصل كم زلو لمع مقب انسسان مفرايون نحرسو زري كم زعدل أبريهم أب مهرت معرن انقاقحون نزمت ألوطي بزملكات دما أتو فساحيه مسنا كلتا شحن 19 بمنتصار مهرت معر ب34 ميتاويت مهرت انقاقحو دما ب33 ميتاويت كم زوسخه أرديهم أبزوا معكل كابزلو للعسرة شح هكتار حرم حزاتن للعسرة 5 شح هكتار مجهجاتاتن أب كلتا شحن إسران للعسران حرين شحتون سعري كم الترخبان يخون انبر اتماج هجاتات مس بزحت أريد كرئن كله أخلي 5 يكون بمبراه حسرة مرهانيتن كتابتن حمامات دهرو بفلاي كمون معشقنا يتصبع قوماتات قول حتى كجبرلو أزخاخيرون أبنو زوباقين دع زركب هقراو حروم حزاتي بحف الشاب ممحدارات كبابي دونغولو لعلاين تحتين زركب كفال دوما بفلاي بحزب المنقسم بزقبرو العتو مكتال لابزن زحالفا كلتا عمتات صبو كم زساسنا نبرس قليتهم نساتو ماسعيبهم هاب كبابيهم لميعنو زلو أقراب بغربا كابو حالفون دوما ناتن كساسو نتكالو تسعوق مكتال كم زقبرو بمحبار نابتزد لدرجان مبتسحو كابو مزحتة كفتسمو دولوات محاونو مارقاقيتهم أبنو زوباقين دعب سيميناو بحرن دوبا وصادفنا سات حرميتن 3 هكتار هاقراو حروم حزاتي كمزلو سندات ጨንፈር ሚኒስትር ሕርሻትን ዞባ የነጽሩ أبنو زوبا قد زنطفو أبنتان المعتي ملو جيزيخان سرح كامهاب مستي بمويوان حرشا زوا مغرد ما بعلاو توقسوتات موساد أبل مع جرادينا زيو وسان مخانو قليزهم وكليرينا أكال مبراتون زدالو تصبصاب دانايت قبريوات اتزعابي مستير عوت مسرح كوفوي مخانن نقصالي معبالن عبيتن بتجهات مسرحن كم زغونه ابنو زوبا اقردت كبابي اندرايب ابلم عجرادين زنطفو زلو ابنتاوين حارستت قليصوم اب 37.5 هكتار فرتاتن احملتن زلمع زلو ابنتاو حارستاي موسى برهني ارينا ابزهبو حبريتا بخيلاتات زوهاب سنفلطتا موياو مخرب بغبو متقام كمون بولقاوي صعرن مصنعتن نمعبال مسرح كابتم كعوتو زخالو رقحيتات مخانن بمتقاس مريت زسمامو زر إمللاين وقتن أتقاقما زر مصنعون مسرتاويان ميلاتات مخانم أرغاقيصوم هر خابتي جيرجين قدامنا كاب جيرجين كله خدي يقول أب جيرجين كاب نجو جميل سجامشت كهاتل كخلالو منيات فريات أم نجو نبرتي تخلن أمشت نبر بحرياتون نايم غيار بحرلو هجي بحرياتون تاي غيريلكا تاي سقمتات السخاء ولا تتقملو وي ماي بمبزحدي وي ماي بموحدي وي كا أخون مدهانيت بمبزحدي وي مدهانيت بموحدي دمس شجرات كل سيزخل أو كتتل نجون شتن تلعل كتتل كتجبر كتكلالك كالا أي كتتل غير كها انتاي تتنقي ناب تنقون كتسمع كتكلالك صاديت نحخي وقت خون خيل صاديت نحخي مدهانيت تاما خون خيل صاديت نحخي اتزري زرء نجزاروس زرء خام عس تزور أو تعين الزرء خاون زخلو تراجير كاب تني حرشة درجة كتعود تخل بولكاي بزح كاب إنترنتن جرا كاد مصحفتي عند توكسكو مز منيستر حرشة دهونا خلتي أواهدنا كابتي نتفتاتنا حرشة دكالنا هم جرنا نسرح لنا مالتي أبينا وقت زور انت عينت عطاء ما تتقم زمنيستر حرشة دبنا سمرو مسؤول سيغنا بزح مصحفتن قلنا نبناها توساخي نتفتاتنا كاين مالتي عينت مريت كفتيش كايناي حملتتات يخون بتدم بكايو مزمنيستر حرشة بوخا استمرون كلتي حاويسكا صبواد معنا ترخيبنا له مالتي
ካብ ክኢላታት ሕርሻን ውልቃዊ መጽናዕትን ብዘኻዕበቶ ተመክሮ ፍርያምነት መሬት ንምዕቃብ ዘዘውትሮ ኮምፖስት ምስ ዘመናዊ ድኹዒ ብምውሃድ እውን ብሉፅ ኣገባብ ኮይኑ ከም ዝረኸቦ ዝሓበረ ሓረስታይ ሙሴ ቀረብ መሰረታዊ ጠለባት ምዝውሓስን ኣፍሬትን ተጠቀምትን ብቐጥታ ዝረኸብሉ ናይ ዕዳጋ ባይታ ምዝረጋገፅን እቲ ዝዓበየ ረብሓ ክርከብ ከም ዝከኣል ኣረዲኦም እቲ ዘመናዊ ድኹዕን ክልቲኡ ኣዋሂድካ ነቲ መሬት እንታይ ትገብሮ ኣለካ ክትቅልቦ ክትክእል ኣለካ ምክንያቱ ዓመት ስለ ትሓርስ ናይ ግድን ክልቲኡ ኣዋሂድካ ትሰርሕ ኣለካ ሕጂ ብዛዕባ ኮምፖዚት ድብሎ እቲ ሙሽሙሽ ድኹዕ ዝበሃል ሕጂ ብሚኒስትር ሕርሻ ዝተምህሮ ተዋሂቡ እዩ ዘመናውን ተፈጥራውን ድኹዒ ክልቲኡ ኣዋሂድካ እንተደኣ ዝሰርሖንካ እቲ መሬት ክደክም ኣይክእልኒ ኣብቲ ፍርያትን ኣብ ተፈላለየ ወቅትን ከመይ ጌርካ ከም ዘርኢ እሱ ሕጂ ኣፀቢቕና ተማሂርና ኣሎ ዋላ ፍርያትና ከማን ይዕቢና ኢና እቲ ዓብይ ሽግር ዘሎ ሕጂ ናይ ዕዳጋ እዩ ምህርቲ ፍሪኻ እንተ ዕዳጋ ምስ ከቢድ ወፃኢ ትገብረሉ ዕዳጋ ዘይትረኽበሉ እንተኾንካ ንስያ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ኣብ ንኡስ ዞባ ኣቁርደት ኣቶ ቴድሮስ ገብረ ማርያም ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብቲ ንኡስ ዞባ ብርክት ዝበሉ ብኣብነት ዝጥቀሱ ኣልማዕቲ ከም ዘለው ብምጥቃስ ሓድሽ ኣዝርእቲ ኣሕምልትን ፍረታትን ብምትእትታው ብሞያን ዝወሃቦ ሕርሻዊ ምኽርን ብምትግባር ከምኡ እውን መጽሓፍትን ኢንተርነትን ብምውካስ ንንጥፈታቱ ዝድርዕ ፍልጠት ብምኽዕባት ሓረስታይ ሙሴ ተወሳኺ ብልጫ ከም ዘለዎ ገሊጹ እቲ እሱ ዝኽተሎ ናይ ልምዓት መስመር ንኩሉ ዘማለየ ማለት እዩ ሓደ እቲ ናይ ልምዓት ኣሕምልቲ ኣሎ ዝተፈላለዩ ኣሕምልትታት ኣሎ ብፍላይ ኣብዚ ንሕና ዘለና ቦታታት ቆላ ወይ ከዓ መትሓት ስለ ዝኾነ እቲ ኣብ ከበሳ ዝፈሪ ዓይነት ክስታይ እንዳፈተነ ከም በዓል ቆስጣ ገለ ሓምላ ኣድሪ ገለ እንዳምፀ ኣብዚ የታታትሎ ማለት እዩ እቲ ኣብቲ ናይ ኣሕምልቲ خلقات ناي لمعات بانانا لو أبت ناي لمعات بانانا ها كسب حجي كلت عينة فاريتي أمتلو حدتي أبت ناي بانانا أمس وزلون تاي كلت عينة تحدث ناي بلدي أو كاتي دوارف قبانديش بحال بانانا لو خمو خام أبت ناي إسرائيل بحال ويكا ويليام زبال كا ناي متتو أنفتي أريلو مالتي تناي لمعات بانانا زي مركز شجرتي لمع كومنتري لمع نقولوا زمالي حديك ناي موسيقى كلهم فلي زبلون تايو اتي اسو بولقو زغبرو صعرتات الله كافتي مخرم معدان مينستر حرشا وصاي نحنا نبو غراتو كنا رينا نبو مخر وصاين بناتو منكت خا مصحفت بمباب ديو بانترنت بغلاديو دوكيومنتيشن كستاندا كبره نعو نفسو اب ديت اندا كبره سلاز خيد تناتو بريچاتات الله مسو زينو مسنارو ارتيفي خمزلهم كبرات عزبت دعز حصار مسغاغري ناغراو زيناتات حيزكم لسوكم ان مكتالكم كتقصوا دغيمه بغبر عدم كم يصنعكم كبرات عزبتي سلام مكتالكم زينانا نمسكن زيناتات يقصل زيناو صاي ቻይናና አሜሪካን በጉዳይ ንግዲ እጀታ ማያው ግዛት ባህሪ ዶብ ቻይና ጉዳይ ደሴ ታይዋንን ካለ ጂኦፖለቲካዊ ረብሓታትን ዝምድነን ኣብ ቀራና መገዲ ከም ዝርከብ ኣብ ዝቃል ሓሉ ዘሎ መራሕቲ ክልቲአን ሃገራት ሎሚ 11 ለካቲት ብቴሌፎን ከም ተዘራረቡ ተቃልሑ ፕሬዝደንት ቻይና ሺ ጂንፒንግ ፕሬዝደንት አሜሪካ ጆ ባይደንን ኣብ ዝፈላም ርክቦም ኣብ ክልታዊ ዞባውና ሃገራውን ጉዳያት ሓሳብ ንሓሳብ ከም ተለዋውጡን ተገሊጹ ምምሕያሽን ምምዕባልን ዝምድና ቻይናና አሜሪካን ካብ ገደስቲ ፍጻምታት አህግራዊ ዝምድናታት ናይ ዝሓለፈ ፍርቂ ዘመን ኮይኑ ምጽንሑ ዝጠቀሰ ፕሬዝደንት ሺ ጂንፒንግ ሓያሎ መሓለኻታትን መስተናኸላትን እኳ ተገጠሞ በጣቃላሊ ክረአን ከሎ ግና ገስጋሱ ከም ዘይቋረጸ ረብሑ ድማ ናሃዛብ ክልቲአን ሃገራት ኪኒኡን ከም ዝኾነ ኣሓቢሩ ክልቲአን ሃገራት ብዙሕ ዘይረዳድእ ነጥብታት እኳ እንተሎ ሓድሕድ ምክባር ሓንቲ ካብታ ካሊቲ ከም ዘይትበልጽ ምእማንን መሰረታዊ ምዃኑ ጠቂሱ ድማ ንዘለወን ፍልሊ ባህናጺ ጽምዶን ምፍታሕ ጻዕርታት ከካይዳ ከም ዝግባእ ኣስሚሩሉ ብዘይካዚ ክልቲኦም መራሕቲ ዘሎ ፍልሊ ንምጽባብን ክልታዊ ምትእማን ንምዕባይን ተኸታታልን ሃናጽን ርክብ ወከልቲ ዝተፈላለዩ ጽላታት ክካየድ ኣብ ምርድራ ከም ዝበጽሑ ተሓቢሩ ቻይናን ኣሜሪካን ልዕሊ 300 ቢልዮን ዶላር ዝግመት ወሰኽ ቀረጽ እታው ኣብ ንሓድሕደን ወሲነን ምህላወን ዝጠቐሱ ጸብጻባት ነዚ ንግዳዊ ምትፍናን ንምእላይ ዝተኻየደ ተኸታታሊ ርክባት ካብ ምኽታም ቀዳማይ ገጽ ስምዕ ዝሓልፍ እወታዊ ውፅኢት ክርከቦ ከም ዘይከኣለ የረዱ
በዚ ድማ ርክብ መራሕቲ ክልቲአን ሃገራት ነቲ ንኣህጉራዊ ንግዳዊ ንጥፈታት እውን ባሉታ ጸልዩ ዘሎ ንግዳዊ ምትፍናን ኣብ ምፉኻስ ልዑል እጃም ክጻወት ትጽቢት ይግበር። መንግስቲ ጀርመን ንፈለማ እዋን ኣብ ብሪጣንያ ዝተመዝገበ ጅር ኮቪድ-19 ብዝለዓለ መጠን ኣብ ሃገሩ ክምዝገብ ዝኽእል መልከፍቲ ናይቲ ቫይረስ ክኸውን ከም ዝኽእል ብ11 ለካቲት ሓቢሩ። መራሒት መንግስቲ ጀርመን ኣንገላ መርከል ንባይቶ ሃገራ ኣብ ዘስማዓቶ መደረ እቲ ዝለዓለ ናይ ምልባዕ ዓቕሚ ከም ዘለዎ ዝተገልጸ ሓድሽ ጅር ኮቪድ-19 ኣብ ጀርመን ብልዑል መጠን ኣስፋሕፊሑ ከም ዘሎ ብምጥቃስ እዚ ነቲ መበቆላዊ ቫይረስ ክዕብልሎን ብሰፍሒ ክላብዓን ምዃኑ ኣጠንቂቓ። በዚ መሰረት መሓውር መንግስቲ ምምሕዳራት ህዝብን ክኢላታት ጥዕናን ጀርመን ብሰንኪ ለበዳ ናይዚ ሓድሽ ጅር ኮቪድ-19 ክኽሰት ንዝኽእል ጥዕናዊ ጸገማት ክዳለዉ ቻንስለር መርከል ጻውዒት ኣቕሪባላ። መንግስቲ ጀርመን ብናህሪ ዝላባዕ ዘሎ ለበዳ ኮቪድ-19 ንምቁጻር ወሲንዎ ዘሎ እገዳታት ንምንዋሕ እውን ውጥን ከም ዘለዎ እዩ ዝግለጽ። ብኻልእ ወገን ለበዳ ኮቪድ-19 ኣብ ፈረንሳ ካብ ወርሒ ሕዳር 2019 ኣትሒዙ ከም ተኸስተ ሓድሽ ዝተኻየደ መጽናዕቲ ኣፍሊጡ። ሃገራዊ ኢንስቲትዩት ጥዕናውን ሕክምናውን ምርምር ፈረንሳ ኣብ ዘካየዶ መጽናዕቲ ካብ ሕዳር 2019 ክሳብ ጥሪ 2020 ኣብ ዝተኻየደ ልዕሊ 9,000 ናይ ደም ምርመራታት ኣብ 13 ቅምሶታት ህላወቱ ቫይረስ ከም ተረጋገጸ 7 ካብኡ ድማ ኣብ ሕዳር 2019 ዝተወስደ ቅምሶ ደም ከም ዝኾነ እዩ ተሓቢሩ። ኣዲሙ ኣብ ምብራቃዊ ኤውሮጳ ኣብ ዝርከብ ሆስፒታል ብዝተኻየደ ምስ ናይ ሕፅረት ምስትንፋስ ዝተተሓሓዘ ሕማማት ብዝተኻየደ መጽናዕቲ ለበዳ ኮቪድ-19 ኣብ ፈረንሳ ካብ 17 የቕሬታ ካብ 16 ሕዳር 2019 ከም ተኸስተ እዩ ተገሊጹ ነይሩ። እዚ ሓቅታት እዚ ለበዳ ኮቪድ-19 ኣብ ዓለምና ንንውሕ ዝበለ እዋን ከይተነፀረ ህይወት ሓያሎ ሰባት ከም ዝቐዘፈ ዘመልክት ምዃኑ ዝሓበሩቶም ፈረንሳውያን ተመራመርቲ ንመበቆልቲ ቫይረስ ብምርጋጽ ኣድማዒ ፎሳ ንምምዕባል ኣብ ዝካየድ ጻዕሪ ዘየነዓቕ ኣበርክቶ ከም ዘለዎ ይሕብሩ። ዕጡቓት ጉጅለታት ትማል 10 ለካቲት ኣብ ማሊ ንዝርከብ ማዓስከር ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ዒላማ ዝገበረ መጥቃዕቲ ከም ዘካየዱ ካብቲ ከባቢ ዝተፈኖ ዜና ረዲኡ። በቲ ፍጻመ ብውሕዱ 20 ኣባላት ሰራዊት ከም ዝቆሰሉ ውድብ ሕቡራት ሃገራት ዝገልጽ ዘሎ። ዛጊድ ሓላፍነት ናይቲ መጥቃዕቲ ዝወሰደ ኣካል ግን የለን። ነቲ መጥቃዕቲ ዝኾነነ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ማሊ ኣንጻር ሽበራ ዝካየድ ስርሒታት ክሕይል ጸዊዑሎም። ኣብ ማልን ከባቢያን ብፈረንሳ ዝምራሕ ልዕሊ 14,000 ኣባላት ዘለዎ ሰራዊት ተዋፊሩ እኳ እንተሎ ዛጊድ ጸጥታዊ ምርጋእ ከረጋግጽ ከም ዘይከኣለ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ። ኣብ ልዕሊ እቲ ዓቃብ ሰላም ሰራዊት ብዝካየድ ተደጋጋሚ ሽበራዊ መጥቃዕትታት ሓያሎ ካብ ኣባላቱ ከም ዝቕተሉ ድማ ጸብጻባት ይጠቕሱ። ጸጥታዊ ዘይምርጋእ ማሊ ብፍላይ ዞባ ሳሕል ድማ ብሓፈሻ ካብ 2012 እናንቆልቆለ ከም ዝመጸ ምስ ኩነታት ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ። ቻይናን 17 ሃገራት ማእከላይ ምብራቕን ኤውሮጳን ኣብ ንግድን ወፍርን ዘተኮረ ልዕሊ 58 መዓት ከም ዝኸተማ ተቓሊሑ። እዚ ናይ ኣሳት 13 ቢልዮን ዶላር ሓድሽ ስምዓት ሰመዝተን ሃገራት ብ10 ለካቲት ብማንዛ ብዘካየዶ ርክብ ከም ተኸተመ ተገሊጹ። እዚ ተበፂሑ ዘሎ ስምዓት ቻይና ብዝመጽእ 5 ዓመታት ካብተን ሃገራት ብውሕዱ 170 ቢልዮን ዶላር ዝዋግኡ ምህርቲ ከተእቱ ዘኽእላ ምዃኑ ሚኒስትሪ ንግዲ እታ ሃገር ሓቢሩ። እቲ ስምዕ ብዘይካዚ ሃገራት ማእከላይን ምብራቕን ኤውሮጳ ንመጠንቲ ካብ ቻይና ከእትዎ ዝጸንሓ ንብረት ብዕጽፊ ከዛይዶ ከም ዝኽእል ይእመት። ብመሰረት ጸብጻባት ዝሓለፈ ዓመት ኣብ መንጎ ቻይናን ሃገራት ማእከላይን ምብራቕን ኤውሮጳ ናይ ልዕሊ 100 ቢልዮን ዶላር ንግዳዊ ምልውዋጥ ከም ተኻየደ ተፈሊጡ። እቲ ንግዳዊ ምልውዋጥ ኣብ ዝመጽእ 5 ዓመታት ባስታት ዕጽፊ ክዛይድ ከም ዝኽእል ግምታት ኣሎ። ናይ መወዳእታ ዜና ኣሜሪካ ምስቲ ኣብ ሚያንማር ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ቀጥታዊ ምትእስሳር ኣብ ልዕሊ ዘለዎ ማዘዝ ሰራዊት ሃገር እገዳ ከተጽድቕ ወሲና። ፕሬዚደንት ጆ ባይደን ትማል 10 ለካቲት ብዛዕባ እቲ ጉዳይ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ስጉምቲ ነቲ ዕልዋ ዝመርሑ ኣዘዝ ሰራዊት ሚያንማር ስድራ ቤቶምን ናይ ንግዲ ንጥፈታቶምን ዕላማ ዝገበረ ምዃኑ ኣፍሊጡ። ሰራዊት ሚያንማር ጻውዒት ማሕበረሰብ ዓለም ክሰምዕ እንተዘይክኢሉ ካልኣይን ዝተረረን እገዳ ክስዕብ ምዃኑ ፕሬዚደንት ባይደን ኣጠንቂቑሎም። ኣብ ሚያንማር ኣብ መጀመርያ ናይ ዝወርሒ እዚ ድሕሪ ዝተኻየደ ዕልዋ
ኣብታ ሃገር ሓያል ዕግርግር ተኸሲቱ ከም ዘሎ ጸብጻባት ይረዱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነቲ ጉዳይ ንምህዳእ ተባሂሉ ዝግበር ዘሎ ግዳማዊ ምትትታው ነቲ ኩነታት ካልእ ኣንፈት ከትሕዞ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ኣለዉ ክቡራት ተዓዘብቲ ነሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ ዘመስግን ዝተርፉ መደባት ኤርቲቪ ሓርገኩም ቦገነይ ሰላም